بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع قربانی ءِ یک مسئلہ ءِ بابت ءَ انت اور یک ضروری اور اہمیں مسئلہ ءِ۔ باید کہ انسان اشیا شری سرا سرپد بہ بنت، شری سرا دلگوش بکنا، پرچا کہ اے وڑا مہ بی وہدے کہ تو یک قربانی ءِ زیرے یا کہ اناں کہ انسان وتی براکا زیریت، پدا آ روا مہ بی۔ تو پمیشکا اے یک اہمیں موضوع ءِ۔ بہرحال انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، حضرت جابر ابن عبداللہ رضی اللہ عنہما روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتی کہ لا تذبحوا الا مسنة الا ان يعسر عليكم فتذبحوا جذعة من الضأن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام اے حدیث تہا مارا ہمے چیز سرپدی دیگا انت کہ وہدے کہ انسانا شما وتی قربانیاں کہ زیرے، بچارے کہ آیا اشان دنتان کتگ یا انا۔ اے وڑا مہ بی کہ شما روئے قربانی زیرے اور آیا دنتان نہ کتا، پس شمے قربانی روا مہ بی۔ و افسوس انت کہ بعضی مسلمانی چہ اے چیزا چہ غافل انت۔ ایشی ما اے وڑا گوشگا نہ، پرچا کہ اے ما چما وت دیتگ۔ لہتے مردم وہدے کہ رو قربانی زیرگا، آ اے چیزا نہ چارنت۔ نہ چاراں کہ اے دلوتا دنتان کتگ یا انا، بس ڈائریکٹ ہمے وڑا زیرنتش۔ لہذا ما دی کہ مئے سرا واجب انت ما اے مسئلہ حکمہ بیان بکنن تاکہ مردم سرپد بباں و ہمے وڑا وہدے کہ شما ہم اے مسئلہ زانت، پدا شم سرا ہم نی واجب انت کہ شما دگرا ہم اے چیزے سرپدی بدیے، دگرا بسکارینے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ارشاد فرمائنت کہ لا تذبحوا الا مسنة، ہلار مکنے ہما قربانی کہ شما ہلار کنگائے، الا مسنة، الا ہما قربانیاں ہلار بکنے کہ آئیا دنتان کتگ۔ وہدے کہ اش تعلق گوں قربانی دنتان کنگا انت، لہذا ما ہمے دلوتاں بیان کننت کہ آیاں بہیمۃ الانعام گوشگ بی، اولی ہشتر انت، دومی گوک انت، سیمی پس انت۔ تو وہدے کہ انسان چمے سئیں دلوتاں چی انگت یک دلوتے وتی براک کو زو، یا برے لازم بچار کہ آیا اے براک ء تئیگا، اے قربانی ء کہ تو زیرگا ایش دنتان کتا یا انا۔ تو اولی ہشتر انت، انچو کہ ما گوشتگا، چی پیما ما زانیں کہ اے ہشترا دنتان کتگ یا انا؟ تو ہشترا وہدے کہ 5 سال مکمل بی، پدا ششمی سال تہا داخل بی، مانا کہ اے نی قربانی واسطہ روا انت۔ و دومی پدا گوک انت، گوک ء قربانی ہما ٹیما روا بیت وہدے کہ گوکا 2 سال مکمل کتگ و سیمی سال تہا داخل بیتگ۔ پدا سیمی پس انت و سیاہ پس انت۔ ادا نی حکم خاص انت گوں سیاہ پس گوما۔ وہدے کہ ہمے سیاہ پس دنتان کنت، مانا کہ اشی ء 1 سال مکمل بی اور دومی سال تہا داخل بی، تو ادا گوشگ بی کہ اے پسا دنتان کتگ۔ تو باید انت کہ ما اے سئیناں لازم بزان انت۔ اولی انچو کہ ما گوشتگا ہشترے کہ کجام ٹیما روا بیت، وہدے کہ 5 سالی مکمل کتگ و ششمی سالا داخل بیتگ، و دومی گوک انت، کجام ٹیما روا بی، وہدے کہ گوکا 2 سال مکمل کتگ و سیمی سال تہا داخل بیتگ، و سیمی پس انت، خاص کر سیاہ پس، پرچا کہ اسپیت پس انت، انشاءاللہ دیما کیت انت، آئی مسئلہ چی وڑا انت۔ تو بہرحال سیاہ پس کجام ٹیما روا بی، وہدے کہ آئی دنتان کتگ، مانا کہ آئی 1 سال مکمل کتگ و دومی سال تہا داخل بیتگ۔ پدا آئی ء چہ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ الا ان يعسر عليكم فتذبحوا جذعة من الضأن۔ ہاں، البتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، گوشی کہ انگا شمارا سیاہ پس نہ رست، یا انا شمارا سیاہ پسے رسے، لیکن آئی ء دنتان نہ کتگ، مانا کہ آئی ء سال مکمل نہ انت، شمو واسطہ جائز انت کہ شما اسپیت پسے بزیرے، بشرط کہ اے اسپیت پسا کہ شما زیرگائے، اشیا 6 ماہ مکمل کتگ۔ تو اشی معنی واللہ اعلم، انگا ما ظاہراً بچاریں، حدیث ظاہری معنی بچاریں، انگا سیاہ پس موجود انت کہ آئیا دنتان کتگ و سال مکمل انت، انسان تئی واسطہ مناسب نہ انت کہ تو یک اسپیت پسے بزیرے۔ انگا چہ آئیا 6 ماہ مکمل کتا، لیکن ادا انی سیاہ پس موجود انت کہ آئیا دنتان کتا، سال مکمل انت۔ حدیث ظاہری معنی ہمیش انت۔ لیکن اے حدیث متعلقہ گیشتر علماء کرام ہمے چیز ارشاد فرمائناں، گوشاں کہ جائز انت، جائز انت یک انسانے انگا چہ سیاہ پس موجود انت، بلی دنتانی کتا، سال مکمل انت، لیکن یک انسانے ڈائریکٹ رو یک اسپیت پسے زیری کہ 6 ماہی مکمل کتگ، علماء کرام گوشاں اش واسطہ جائز انت، سواء سیاہ پس بی بی یا کہ مہ بی، اوشاں کہ جائز انت۔ لیکن عزیزان محترم، اشتہا ہچ شک نہیں کہ بہتر و شتر و افضل تر ہمشی کہ انسان تو ہما قربانی ء در بچن، ہما قربانی ء بزیر، مانا کہ انی سیاہ پسی است و اسپیت پسی ہا۔ موشے مناسب انسان واسطہ ہمشی کہ انسان تو سیاہ پسا بزیر۔ ہاں، بشرط ادا چا انی ما چی گوشگائیں، مانا چی کہ واجب انت، موشے کہ شتر و بہتر و افضل تریں۔ اگہ یک انسانی کرا گنجائش ہا، ہم سیاہ پسا بزیری، لیکن یک انسانی کرا بیچارہ گنجائش نہیں، قدرت و استطاعت نہیں آئی کرا، ما یا ملزم کت نہ کنیں، ما گوشیں کہ لازم تو برو اشتری بزیر یا کہ نہ برو گوکی بزیر یا کہ نہ برو سیاہ پسی بزیر۔ انگت دی کرا گنجائش نہیں، گڑا ادا انسان معذور انت، کس آیا ملزم کت نہ کن۔ ما ادا گپائیں ہما انسان متعلقہ کہ آ اللہ داتگ والحمدللہ مالی حالتا ڈڈ انت۔ اشیا ما گوشیں کہ شتر، تئی واسطہ شتر و بہتر افضل تر ہمشیں کہ تو ہنچیں یک قربانی بزیر کہ آ یک شریں و پزوریں قربانی بہ بی۔ اور انگا تئی کرا مال ہا، ترا اللہ مال داتا، انگا اے قیمت ہمینچو گیشتر بی، ہمینچو ترا گیشتر ثواب و مزد و اجر رسیت۔ و ادا وہدے کہ ما زرانی ذکر کو، ادا ہم دی یک مسئلہ لازم ایشا ذکر بکنیں کہ لہتے مردم افسوس انت، وہدے کہ یک براکے گری، یک قربانی گری، نی پدا رو دیوانان تہا، مجلسان تہا تعریفا کنت وتی، فلانی من وتی براک عیدے انچکا زرتا، ما سیاہ پسے زرتا انچکا، یکے گوشی ما گوکے زرتا انچکا، یکے گوشی ما اشترے زرتا انچکا۔ کجے اے عبادت اللہ واسطہ خالص؟ تو انی ادا پیش دارگا ات اور نیتی ہمشی افسوس انت کہ مردم منی تعریفا بکننت۔ نا منی عزیز، اے وڑا نہ انت۔ تو اے کئی واسطہ زرتا؟ مردمان راضی کنگ واسطہ کہ مردم چہ تو راضی ببنت، تو یک اشترے زرتا کہ نہ گوکے زرتا کہ نہ سیاہ پسے زرتا اور قیمتی باز انت؟ نا، اے تو زرتا اللہ راضی بہ بی سبحانہ و تعالی۔ اور اے قربانی وہدے کہ تو قربان کنے، اشیا تو مردمانی واسطہ قربان نہ کنگا، اشیا تو اللہ راہ قربان کنگا سبحانہ و تعالی گا۔ لہذا انسانانی نیت خالص اللہ واسطہ بہ بی سبحانہ و تعالی گا۔ پرچا کہ اے منظر ما گند انت، تو گندے دیوانان تہا، مجلسانی تہا لہتے مردم تعریف کنت، فلانی من وتی براک عیدے یعنی وتی قربانی انچکا زرتگ۔ نی مسئلہ ہمشی انگا آ دیوان تہا، آ مجلس تہا یک غریب و مسکینی بی بی بیچارہ کہ آئی گورا انچو گنجائش نی، آئی کرا قدرت و استطاعت نی کہ چوشینی بزیری، مطلب مز قیمتی۔ ادا تئی ہمے ہبرانی وجہ چی آ بیچارگیں غریب و مسکین تکلیف بی، پریشان بی۔ لہذا واجب ہمشی انسان وہدے کہ تو قربانی وتی براک کہ تو زو، مردم ہما گو تو چچکا زرتگ۔ لہتے مردم ما زانے ہنچیں ہست، آ وتی عبادتان تہا ہمے وڑا سبحان اللہ مخلصاں، آئینی چک ہوں سرپد نہاں کہ مئے والدہ مئے کماش چچکا قربانی زرتگ۔ ہمیشی اخلاص، تئی لوگ مردم سرپد مبن کہ تو براک چچکا زو۔ معنی اے نہ کہ شما گوشے نی وتی لوگ مردماں حال مدی، نہ، حالش بدیے، لیکن بدور تعریف اے وڑا کسا مگو کہ وتی براک انچکا زرتا۔ مجلسان تہا تو تعریفا کنے وتیگا تاکہ مردم وتی تعریفا ہم بکنت۔ ادا نی ایشا کنے کہ ادا اخلاص نی گار انت تا انسانے۔ بس ہمے چیزا کوششا کنت کہ مردم چما راضی ببنت و منی تعریفا بکنن۔ بہرحال یک اہمیں مسئلہ یا وہدے کہ ما ہمے زرانی متعلق ہبر کنگا انت، پرچا کہ اے ہمک سال وہدے کہ عید نزدیک بی، اے منظراں لہتے دیوانان تہا لہتے مردم ظاہر کنت۔ افسوس انت۔ تو خلاصہ ہمشیں کہ انسان وہدے کہ تو یک براکے زیرے، تو تی قربانی زیرے، لازم تو بچار کہ اے قربانی تی دنتان کتگ ولا انا، ہمے قربانی در بچن، ہمے قربانی بزیر کہ آئی دنتان کتگ۔ انچو کہ ما اشتر متعلقہ گوشتگا کہ آئی 5 سال مکمل کتگ و ششمی سال داخل بیتا۔ و ہمے وڑا ما گوک قربانی متعلقہ گوشتگا کہ گوکا 2 سال مکمل کتگ و سیمی سال داخل بیتگ۔ و سیمی ما سیاہ پس متعلقہ گوشتگا کہ آئیا سال مکمل کتگ و دومی سال تہا داخل بیتگ، معنی کہ اشیا ادا دنتان کتگ۔ و آخری ما گوشتگا چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث آخری حصہ ارشاد فرمائیت، اسپیت پس متعلقہ کہ اسپیت پس ہما ٹیبا روا بیت وہدے کہ آئیا 6 ماہ مکمل کتگ۔ و اے ہم ما بیان کتگا، ما گو کہ جائز ایت یک انسانے ڈائریکٹ برو ہمے اسپیت پسا بزیری کہ 6 ماہی مکمل کتگ، انگا چہ آ دگہ دلوت موجوداں، لیکن ما گوشتگا انسان واسطہ شتر و بہتر و افضل تر ہمشی ہما انسان واسطہ کہ اللہ داتگ سبحانہ و تعالی ای کرا مالی گنجائش و قدرت و استطاعت ہستے، ما گو کہ آ کوشش بکن یک شریں براکے بزیری، مز قیمت براکے بزیری، پرچا کہ اے انسان گورا گنجائش و قدرت ہست کہ اے انسان یک مز قیمت براکے بزیریت۔ و آخری ءَ پدا ما ہمے چیز بیان کتگا، ہمے ضروری مسئلہ، وہدے کہ انسان تو یک براکے زو، ہر چوڑے تی براکے بہ بی، ہر چوڑے قربانی کہ تو زرتا، چمے سئیں دلوتاں چے اشترے بہ بی، گوکے بہ بی، سیاہ پسے بہ بی، توری انگا اسپیت پسے بہ بی، اے نہ کہ تو روئے مجلس دیوانان تہا و تعریفا کنے، ہمے وتی قربانی ءِ قیمت ذکرا کنے، تاکہ مردم پدندا تی تعریفا بکنن، گوشنت کہ فلانیا چوشیں قربانی زرتگ، قیمت ہنچو بیتگ۔ باید کہ انسان چہ اے چیزا چے پہریز بکن و ہرچ عبادت انسان تو کنے، آ عبادت لازم خالصاً اللہ واسطہ بہ بی، نی تی آ عبادت قبول بی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔